السلام علیکم ناظرین، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سب ٹھیک ہے؟ میں تہاݙا اپݨا میزبان سنگر عبدالغفار کنوں، تساں ݙیہدے پئے ہو ساݙا یوٹیوب چینل سرائیکی رونق۔ جی ناظرین، اڄ ویلے اساں موجود ہیں سندیلہ شریف اور ساݙے نال مہان ہستی، ٻہوں خوبصورت شاعر، ٻہوں خوبصورت یوٹیوبر جناب عصمت ارشد دستی صاحب ٻیٹھن، اپݨا قیمتی ٹائم ساکوں ݙتے نے۔ اور اوندے بعد ساݙے ٻہوں پیارے دوست جناب محمد عامر مریدانی صاحب ساݙے نال ٻیٹھن، ٻہوں اپݨا قیمتی ٹائم ݙتے نے، انہاں دا شکریہ۔ اوندے بعد محمد عدیل مریدانی صاحب ساݙے نال ٻیٹھن، اللہ پاک انہاں کوں سلامت رکھے، اپݨا قیمتی ٹائم ݙتے، ٻہوں شکریہ۔ اوندے بعد شاہد بھائی ساݙی جان ٻیٹھن، ٻہوں شکریہ شاہد بھائی، اپݨا قیمتی ٹائم ݙتے وے۔ بے حد مشکور ہیسے اپݨے پیارے دوست جناب عصمت ارشد دستی صاحب کنے، سندیلہ شریف تشریف گھن آئن، ٻہوں محبت ہن۔ تے انہیں کنے اڄ عامر بھائی دی فرمائش تے، عدیل بھائی ہوݨی دی فرمائش تے خوبصورت جئی شاعری سݨدے ہیں۔ انشاءاللہ اڄ دی ویڈیو ٻہوں پسند ہوسی۔ عصمت ارشد دستی صاحب، خوبصورت جئی شاعری سݨیسو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سب توں پہلے ٻہوں شکریہ، سارے دوستاں کوں ڈھیر سارا سلام تھیوے۔ سرائیکی رونق، ماشاءاللہ رونق ہی لڳی رہندی انہاں دے چینل تے۔ تے ٻہوں محبت کرݨ والے بھائی ہن ساݙے عامر مریدانی صاحب، انہیں دے حکم تے، تے عدیل مریدانی صاحب اور جتنے وی دوست تساں ݙیہدے ٻیٹھے ہو، جیڑھے دوست لوک محبت کریندن، ہمیش انہیں نال محبت ونڈی کرو۔ اڄ دے دور اچ محبت توں ہی ݙوہڑا شروع تھیندا پئے۔ نہیں رہ ڳئی ریت محبت دی، ݙس پیت پناہیں کتھ لبھسن۔ او پوہ دے موسم بیٹھک تے، رل ٻالݨ بھاہیں کتھ لبھسن۔ دل سکدے جھوٹے جھوٹݨ لو، وݨ پینگھاں لاہیں کتھ لبھسن۔ دھپ عرشن کنڈ کوں ساڑ ݙتے، تیݙیاں مٹھڑیاں چھاہیں کتھ لبھسن۔ اور ساݙیاں خوشیاں وی تیݙے ناویں ہن، نہ مونجھا تھی ہیں نال تیݙے۔ رنگ ساول سودھے تیݙے ہن، ایں ساول دے پݨیال تیݙے۔ ساݙی جرات کیا تیݙی کہیں شے وچ، نسے تھی سڳدے بھائیوال تیݙے۔ اساں عرشن سکھݨے چھیڑو ہیں، اے جھوک تیݙی، اے مال تیݙے۔ تے اڄ وقت دے مارے ہیں جیکر، نہ ہوسوں کل توں ݙیکھ گھنیں۔ ساݙی آس امید دے ٻوٹے کوں، رب لیسی پھل توں ݙیکھ گھنیں۔ نہ رووݨے ہاکڑے رہ ویسوں، اساں کھلسوں ول توں ݙیکھ گھنیں۔ ݙیکھیں ہک ݙینہہ عرشن زندگی دے، ݙکھ ویسن ٹل توں ݙیکھ گھنیں۔ تے اساں نوکر ہیں ٻانہہ ٻیلی دے، اساں یاریں دے سئیں یار ہیسے۔ ہک واری کھل الوائے جیرھا، عامر بھائی، اساں نوکر ہیں ٻانہہ ٻیلی دے، اساں یاریں دے سئیں یار ہیسے۔ ہک واری کھل الوائے جیرھا، اساں ݙیندے جندڑی وار ہیسے۔ اساں سوچ توں ودھ کے پیار ݙیندوں، کݙاں مرضی دے مختیار ہیسے۔ جیڑھا عرشن سنگتی مخلص ہے، اوں یار دے تابعدار ہیسے۔ تے تساں کیڑھی فرمائش کریندے پئے ہوے؟ یار ساݙے کلھے ہن۔ اساں وی کلھے ہیں۔ اللہ خیر کرے۔ اساں آپ وی کلھے ہیں۔ سئیں، اللہ تہاݙے نال ہی انشاءاللہ کوئی محبت والا دوست مل ونڄے، جٹ رہ ونڄو تے کلھا کوئی نہ رہوے، کیونکہ زندگی اچ، زندگی کلھے نہیں گزردی۔ زندگی اچ کوئی نہ کوئی یار، کوئی دوست، کوئی ٻیلی لازمی ہووے، ول محبت ٹردی ہے۔ تیݙے ترسلے ہن، یار چنڳے بھلے ہن۔ تیݙے ترسلے ہن، یار چنڳے بھلے ہن۔ غم ساݙے ناویں ہن، تیݙے بلے بلے ہن۔ اٹھی تیکوں ملدوں، سر ساݙے تلے ہن۔ اٹھی تیکوں ملدوں، سر ساݙے تلے ہن۔ تھی سڳی ول آ، یار تیݙے کلھے ہن۔ اے ٻہوں مہربانی، عامر بھائی دی محبت ہے کہ او دلوں داد ݙیندے ٻیٹھن یار۔ مکرر۔ تے اٹھی تیکوں ملدوں، سر ساݙے تلے ہن۔ تھی سڳی ول آ، یار تیݙے کلھے ہن۔ تے ٻیا کیا آہدے پئے ہو تساں؟ اماں علی ناظم۔ عامر بھائی؟ لازم سئیں۔ اچھا۔ لازم سݨسوں۔ اماں میݙی سوہݨی اماں، جیویں اماں، تیکوں کجھ نہ تھیوے اماں۔ ݙاڈھا اڄ میں مونجھا وداں، دل وی میݙا مونجھا ودے۔ ڈھیر تھکیڑا تھیا ودے، سر وچ درد وی پیا ودے۔ تیݙیں پیریں جنت ہے پئی، میکوں اپݨے نال ٻلہا چا۔ میکوں اپݨے پیر چما چا، اماں میݙی مونجھ لہا چا، اماں میݙی مونجھ لہا چا۔ تے دعا ہے جیندے والدین سلامت ہن، اللہ تعالیٰ انہیں کوں دیرگاہ سلامت رکھے۔ اور جیندے ایں دنیا توں والدہ یا والد صاحب ٹر ڳئن، ہک ٻہوں وݙا صدمہ ہے۔ ہک ماء دا جیڑھا رشتہ ہے تاں او دنیا جہان اچ تساں نیوے ڳول سڳدے، کوئی تہاکوں پکی ڳالھ ہے۔ ماء جیہاں رشتہ تساں بالکل، جیڑھے تاں میں کیا بیان کراں، کیویں بیان کراں، الفاظ وی کائنی ماء دی شان۔ تے اللہ قبول کرے جیڑھے لفظ آہدے ٻیٹھے ہیں۔ آمین۔ تے میں ٻیا تہاکوں غزل سݨینداں۔ لازم سݨ۔ مرضی ہے تیݙی وی، مرضی دا ٻول گھن۔ مرضی ہے تیݙی وی، مرضی دا ٻول گھن۔ اساں چلو گندے ہیں، چنڳے بندے ڳول گھن۔ تے اڄ میں پتھر تے لیک مار آیاں، اوندی نفرت کوں ٹھیک مار آیاں۔ اڄ میں پتھر تے لیک مار آیاں، اوندی نفرت کوں ٹھیک مار آیاں۔ ڈھیر سارے شریک لوکیں وچ، ڈھیر سارے شریک، ڈھیر سارے شریک لوکیں وچ، ڈھیر سارے شریک مار آیاں۔ جیڑھا آہدا ہا توں بھکاری ہئیں، جیڑھا آہدا ہا توں بھکاری ہئیں، اوندے منہ تے میں بھیک مار آیاں۔ جیڑھا آہدا ہا توں بھکاری ہئیں، اوندے منہ تے میں بھیک مار آیاں۔ میݙیاں ٻاکاں نہ سݨ سڳے عرشن، دل توں نکتھی ہے چیک مار آیاں۔ دھاݨی مار کے ٻیٹھا کوئی فریاد کریندے، ہر کوئی اپݨے مطلب تاݨی یاد کریندے۔ دھاڑی مار کے ٻیٹھا کوئی فریاد کریندے، ہر کوئی اپݨے مطلب تاݨی یاد کریندے۔ جھولی چا چا اوکوں لوک دعائیں ݙیندن، جیڑھا کہیں دا اڄڑیا گھر آباد کریندے۔ جھولی چا چا اوکوں لوک دعائیں ݙیندن، جیڑھا کہیں دا اڄڑیا گھر آباد کریندے۔ توں بس ایویں کھلدا راہویں جیویں شالا، توں بس ایویں کھلدا راہویں جیویں شالا، تیݙا کھل الواوݨ دل کوں شاد کریندے۔